دادوء مان خبر شامل ڪيون، بگهڙ نما شخص جي ڏاڍائي جو نشانو بڻايل نينگري افشان کي سول اسپتال دادو مان ڊسچارج ڪيو ويو آهي. سول اسپتال دادو جي civil surgeon doctor Niaz Jamali ٻڌايو ته نينگري کي والدين جي راضپي سان ڊسچارج ڪيو ويو آهي، سندس طبيعت هاڻي بهتر آهي، نينگري جو علاج گهر ۾ ڪيو ويندو، روزانو جي بنياد تي ڊاڪٽر سندس گهر وڃي علاج ڪري رپورٽ ڏيندو. نينگري جي امڙ ۽ والد محمد موسيٰ جو چوڻ آهي ته افشان اسپتال ۾ ماڻهن کي ڏسي روئي ٿي، اسان گهر وڃڻ چاهيون ٿا. دادو سول اسپتال مان نينگري کي ايمبولينس ذريعي پوليس جي سخت سيڪيورٽي ۾ گهر منتقل ڪيو ويو. ايس ايس پي صاحب مين ني اور ڊاڪٽرز ڪي ٽيم ني پيشنٽ ڪو وزٽ ڪيا هي اور ڊاڪٽرز ڪا اوپينين يهي هي ڪي پيشنٽ ڪي ڪنڊيشن بهتر هي مين ڊاڪٽرز ڪو ان ڪي جو ايفرٽ هي ان ڪي بهت اڇي رهي هي اس ڪيس ڪو هينڊل ڪرني ۾ اور انهون ني جو هي بروقت ساري چيزين ميڊيڪل ڪيئر ڪيا هي بچي ڪا جس ڪي وجه سي بچي ڪي ڪنڊيشن اب ڪافي بهتر هي اور وو ڪنسسٽنٽلي امپروو ڪر رهي هي. ٽيسٽ هم ني انيشل جو ساري چيزين سيمپلنگ وو هم ني ڪر the وو پراپر سيل ڪر ڪي هم ني ليبز ۾ ڀجوا the هي انيشل رپورٽ هماري پاس آ گئي هي اور بقايا ٽيسٽ جلد همين مل جائين گي. حيدرآباد جي حوالي سان ته مون کي اندازو ناهي ته اتي ڇا ٿيو، مون کي به ميڊيا مان خبر پئي پر هنن به جيڪو آهي ڪيس پراپرلي هينڊل ڪيو هوندو، اتي به ايڪسپرٽس آهن ته I am sure انهن سڄو ايگزامن ڪيو هوندو ۽ جيڪو بهتر انهن کي سمجهه ۾ آيو هوندو اهو ئي انهن فيصلو ورتو آهي. اڪيوزڊ هي، يي هماري پاس ريمانڊ پر هي، پوليس ريمانڊ پر هي اي ٽي سي ڪورٽ سي اور هم ني ڪل اس ڪي ڪانفيشنل اسٽيٽمينٽ ڀي يهان سي ڪروا لي 164 جس مين اس ني اپني ڪرائم ڪو ڪانفيس ڀي ڪيا هي. جو ڪه ڪنوڪشن ڪي ليي ايڪ ايڪ علحده ايڪ اس ڪي بهت زياده امپارٽنس هي دوسرا جو سويپس هم ني ليي ٿي وو هم ني ليبارٽري ۾ ڀجوا the هين ڊي اين اي ڪي ليي اور جيسي هي وهان سي رپورٽ آئي گي هم ني ان سي رڪويسٽ ڪي هي ڪه فائنل رپورٽ تو آني ۾ مهيني لگتي هين ليڪن همين پروويزنل رپورٽ the دين تاڪه هم اس ڪيس ڪو ڪيس ڪا چلان ڪر سڪين اور اس ڪو آگي پروسيڊ ڪر سڪين. نه نه ائين ناهي جيڪي ڪپڙا ان کي پاتل هيا اهي اسان ئي ان کان ورتا هئاسين اهي ڪپڙا اسان ڊي اين اي لاء موڪلايا آهن جيڪي نياڻي کي پاتل آهي ڪپڙا اهي به ان جي اسان ڪسٽڊي ورتي ۽ اسان ان کي ڊي اين اي لاء موڪلايو آهي ته اهڙي قسم جي ڪائي شيء غلط آئي آهي.